ڪڪر منجهه ڪپار، جهڙ نيڻان نه لهي. جهڙا منهنجا سپرين، تهڙا مينگهه ملهار. کڻ اکيون کل يار، ته وڃن سور سنڌا ڪري. بايوگرافي ويب چينل تي پروگرام شاعر ۾ مان آهيان اوهان جو ميزبان عاشق شيخ. هن پروگرام ۾ اسان سنڌ جي مانائتن شاعرن کي اوهان سان متعارف ڪرائينداسين. هن سلسلي جي اڄوڪي پروگرام ۾ اسان سان موجود آهي سنڌ جو ناميارو شاعر ۽ اديب عبدالجبار عاجز منگي. عبدالجبار ولد غلام رسول منگي تاريخ 10 جنوري 1972 تي ڳوٺ ڇتو منگي تعلقي ڳڙهياسين ضلعو شڪارپور ۾ ڄائو. پرائمري تعليم ڳوٺ ڇتي منگيء مان حاصل ڪري 1988 ۾ مئٽرڪ گورنمينٽ هاء اسڪول نئون دريو مان حاصل ڪيائين. انٽر 1990 ۾ سنڌ جي مشهور تعليمي اداري C and S degree college Shikarpur مان، جڏهن ته گريجوئيشن جي ڊگري شاهه عبداللطيف يونيورسٽيء مان سال 1992 ۾ حاصل ڪيائين. 7 نومبر 1990 تي تعليم کاتي ۾ پرائمري اسڪول ٽيچر مقرر ٿيو. شاعريء جي شروعات 1990 کان ڪيائين. شاعريء ۾ سندس استاد ارباب علي عادل چهواڻ آهي. سندس وابستگي مهراڻ ادبي سنگت شڪارپور ۽ سنڌ سڳنڌ ادبي سنگت شڪارپور سان رهي آهي. سندس شاعري سنڌ جي ڪيترين ئي اخبارن ۽ رسالن ۾ شايع ٿيندي رهي ٿي. اچو ته عبدالجبار عاجز منگيء کان سندس شاعري ٻڌون. غزل عرض آ سائين، احساس روئن ڪيئن ٿا، احساس روئن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. وشواس ٽٽن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. خاموش ٽهڪ منهنجا، خاموش ٽهڪ منهنجا، پکڙيل ته فضا ۾ هن. اڌما هي لڇن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. اڌ رات اٿاري ٿي، سڪ تنهنجي سنڀارن جي. جذبات اٿن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. بس درد جي درياء ۾، ٿيون خوشيون لڙن ساريون. ۽ نيڻ ڇلن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. ڏس تون جي ته ڪاوڙ سان ۽ دور ٿيڻ سان اڄ، آدرش ٽٽن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. يادن کي ته چوواٽن تي يار کڻڻ خاطر، هي پير هلن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. پنهنجن ئي رکيو جڳ ۾، ڏس وير وڏو آهي. اڄ درد ڏين ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. عاجز جي خيالن کي، ڏئي مات نه سگهندين تون. هي خيال ڦٽن ڪيئن ٿا، ڄاتو نه ڪڏهن تو آ. ٻيو غزل عرض آ سائين. زندگي ٿي سڪل پن جيان، زندگي ٿي سڪل پن جيان، هر خوشيء جي شڪل پن جيان. ڪا تمنا نه ماڻي سگهيس، ڪا تمنا نه ماڻي سگهيس، آس منهنجي ڇڻيل پن جيان. روز احساس مقتل چڙهيا، خواب منهنجا رتل پن جيان. ماڻهپي ڏي رهي سوچ ٿي، بارشن ۾ ڀنل پن جيان. ٿي حياتي پئي آ ايئن، لام کان ڄڻ ٽٽل پن جيان. اميد ته اوهان کي اسان جو اڄوڪو هي پروگرام پسند آيو هوندو. هن سلسلي جا ايندڙ پروگرام ڏسڻ جي لاء اسان جو ويب چينل بايوگرافي سبسڪرائيب ڪندا ۽ گهنٽيء واري نشان کي ضرور دٻائيندا. مهرباني.